میڈیکل اسٹوڈنٹس الائنس ءِ نیمگا چی مرچی ڈگری کالج تربت ءَ چی یک روانکے کشگ بوتا۔ ای روانک کالج دگا چی بغیر تاکہ نیشنل بینک ءِ تھرمامیٹر چوکا چی بغیر تاکہ دے تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا ادا اتکگاں، زہرشانی درشان کنگاں۔ میڈیکل اسٹوڈنٹ یک ہمراہداری کنگ کہ ما آئی را جست کنیں کہ آئی بارا چی گوشی۔ ما چہ لورلائی میڈیکل کالج ءَ تعلق داری اور مئے جیڑہ ہمیش انت کہ مارا پریس کلب ءِ دیما، کوئٹہ پریس کلب ءِ دیما 59 روچ بھی ما نشتگاں اور پی ایم سی ءَ وتی یک نااہلیں یک رولی توکا ایر کتا کہ بھئی ما اشانا یک اسپیشل ایگزام ءَ گرگ لوٹاں۔ مئے میڈیکل کالجز ءَ نوں 4 سال ایں، ایکٹیو آں، فنکشنل آں، مارا وانینگا ہاں اور مئے کالجز ءِ توکا 600 اسٹوڈنٹس آنی اسٹرینتھ ایں۔ نوں پاکستان میڈیکل کمیشن گوشی کہ ما اسٹوڈنٹ آناں ہما وقت رجسٹر کن کہ اسٹوڈنٹ مارا یک ٹیسٹ، اسپیشل ایگزام بدیاں۔ اے ایکٹ ایشی ہچبر ہسٹری توکا نہ بوتا کہ یک کالج ءِ اسٹوڈنٹ آناں بھی گپتگی اور رجسٹر کتگا۔ ما اے مسئلہ ءِ مطابق ہر وقت پروٹیسٹ کتا اور ہر ٹائم پروٹیسٹ کنے اور ہمے وڑا وتی کیمپانا برجا کنے جب تک کہ مئے ڈیمانڈ فلفل کنگ نہ بنت، گورنمنٹ ءِ نیمگا چی یا گورنمنٹ ءِ نمائندہ نیایا مئے حالا پرسی نہ کنا، گڑا ما ہمے پیما وتی احتجاجانا جاری و ساری داریں۔ آ اسپیشل ٹیسٹ اش انت کہ ہمائی اسٹوڈنٹ کہ آیاں میڈیکل ءِ ٹیسٹ پاس کتا، آ فرسٹ ایئر آں، سیکنڈ ایئر آں، ایون تک انچیں اسٹوڈنٹ ہستاں کہ فورتھ ایئر ءَ وانگ ءَ آں۔ پی ایم سی گوشی شمئے رجسٹریشن ہما وھد ءَ تک نہ بی تاکہ شما اسپیشل ٹیسٹ ءَ نہ دیئے۔ اے نودربر ہمے گپ ءَ گوشگاں کہ اگاں اے وڑی فیصلہ است، اگاں اے وڑی پالیسی است، باید ہمیشہ کہ پیسرا این ٹی ایس ءِ ذریعہ شی ٹیسٹ کنگ مہ بوتیں۔ نوں یک ما نودربر کہ وانگاں، وتی وانگ برجا داشتا، کلاس گرگاں، کلاس گرگاں، دوبارہ ٹیسٹ گرگ یک غیر قانونی عملی۔ باید ہمیشیں کہ بلوچستان سرکار، بلوچستان سیاسی پارٹیز اے حوالہ گامگیج چست بکننت تاکہ اے کہ بندش کہ ہستیں، اے پابندی کہ ہستیں، دوبارہ ٹیسٹ گرگ ءَ ہلاس بہ بیتیں۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔